الحمد لله، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه. بنگیج کنان گو اللہ ناما کہ مزن مہربان و باز بخشوک انت۔ ستا و ساڑا ہما رب زیبیت کہ ہستی جوڑ کنوک و پیم کنوک انت۔ وتی بندگان پہ تچکیں راہا ہدایت کنوک و رہشون کنوک انت۔ و ہمے پیم قیامت روچ واجہ و واہند انت و وتی بندگانی بخشوک و درگوز کنوک انت۔ و ہنچوش دروت و سلام راہ دیان پہ دریں نبی محمد صلی اللہ علیہ و آلہ وسلم و آئی چک و لوگ مردم و ذریات و یار و بیل و اصحاباں۔ و ہمے پیم سلام و دروت پیش کنان پہ شما عزیزین چاروک و گندوکان مئے راجدفتر مراگش و پروگراما۔ ہر کجا کہ ہستت و زند گوازینیت، مہ چارکنڈ بلوچستان یا چارکنڈ دنیایا، اللہ شمئی نگہدار و حفاظت کنوک بات۔ مروچی گو ما ہور و ہمراہ ات گو بلوچ و بلوچستان راجدفتر 48می برنامہ و مراگش۔ ما 48می برنامہ و مراگشا ما بلوچستان یک گوشہ تاریخ و گوستگیں زمانگا پہ وتی عزیزیں چاروک و گندوکان پجار کنین و چہ کتابان گوشین۔ پیشی دوئیں برنامہانی تہا بلوچستان روژدرہتی نیمگا و آئی کلات حکمرانانی باریا و پدا ایدگہ برنامہ تہا یک خلاصہ در 47می برنامہ تہا خلاصہ چہ تاریخ بلوچستان واجہ خورشید نگوریا گو ما ہورت و مہمانت می مراگش شما گوش داشت۔ و مروچگین مراگش و پروگرام تہا ما چہ یا بلوچستان روچنندی نیمگا و ایران بلوچستان نیمگا یک کتابی کہ اشیا بہ نام عملیات قشون در بلوچستان انت کہ واجہ امان اللہ جہانبانی ء نبشتہ۔ امان اللہ جہانبانی ہما شخص انت کہ در سال 1307 میر دوست محمد خانی حکمرانی دورہ ء اے واجہ سرلشکر و فرماندہ قشون و لشکر رضا خان ات در ایران و بخصوص در خراسانی نیمگا۔ چہ ہمانگور یہت دیم پہ بلوچستان۔ نی امان اللہ جہانبانی ای کتاب تہا ہما روایت یاریت کہ ما چہ پیما از خراسان یہتیں و چی سبب بوت کہ ما بلوچستان حکم دستور گپت کہ بلوچستان ما فتح بکنیں و ای رندا فتح کنگ چہ پیشی رندا کہ حکمرانان کرمان فرمان فرمایانی زمانگا پیشترا و رندترا کہ یہتگنت، ما چہ خراسان، چہ مشہد و چہ بیرجند و زابلا ما بہتر و راحتتر یہتین بلوچستانا بگریں۔ اشی یکیں سبب اشی ات کہ اے وہدی کوٹہ ریل گاڑی و قطار کشگ بوتگ ات و ہمے پیما یک جادہ خاکی چہ دزاپا و زاہدانا دیم پہ مشہد کشگ بوتگ ات و ہمے راہ ات کہ بہ مشہد کشگ بوتگ ات، سبب بوت کہ مئی راہ وشتر ببیت لشکر ایران کہ بلوچستان بیایت ارش بکنت و بگریت، چہ کرمانیان راحت‌تر یہتنت و البت چہ کرمان ہم لشکری نخجوان ہم حرکت کت کہ چہ اونگو بیایت و دیم پہ بنپورا و اے لشکر خراسانی ہم یہت و تا بیرجند و اودا ہم بازین لشکری ہور بوت و یہت تا زابل و اودا ہم بازین نفری سربازی ہور بوت و یہتن دیم پہ سرحد و چہ سرحد قوما ہم یاد کن کہ اے وہدا ہم مارا سرحد راہنما و ہمپیمانان ہور اتنت و نامی ہم چہ ایدوخان ریگی ہم گرگ بیت و ہم چہ کردان گرگ بیت و ہمے پیم کہ روان دیم پہ سراوان و سراوان جنگ دزک بیت و اے ملکان گرگ بنت و داورپناہ فرماندہ لشکر ادا کشگ بیت و بازین ٹیم و مدتی لگیت کہ اے ملکان گرگ ببند و اے دورہ نی دورہ دوست محمد خانی و ہنچوش اشارہ ات کنم و کہ اے دورہ تہا کہ چطورکا تاریخ بوت، رند چہ سردار سعید خانا بہرام خان یات و رند چہ بہرام خانا ہم ملک گپت و قاجاری نمرینت و رند چہ بہرام خان دوست محمد خان یات حکمرانی کتا بلوچستانا و اشی کہ امان اللہ جہانبانی یہت و آئی بلوچستانی تہا مان شانت و ارشی کت، پیسرا چہ سراوان و دزک و آ ملکانی نیمگا ای جنگ و ارش شروع بوت و رندا پہ زابلی نیمگا و رندا دیم پہ مگس و اپتر و نو بہ پہرہ نیمگا یہت و ہمے وہدیگین کہ کلائے ایرانشہر گرگ بیت و اے ٹیما میر دوست محمد خان بہ طرف سرباز عقب نشینی کنت تا اودا پہ وت نفر و رزمندہی و لانکبندی کہ آ وہداں سربازانش بلوچی زمانگ گوشتہ لانکبند، آ کسانی کہ بہ جنگاں لانکبندی کتہ، یعنی تیار بوتگہ، نو دیم پہ سرباز رفت کہ پہ وت فوجی و جمعیتی و لانکبندان تیار بکنت و پدا بیت دیم پہ ایرانشہر کہ دگہ مصلحتی ندیت و اے وہدی قاجار حکومت پہرہ یا گپتگ ات و بنپوری گپتگ ات و بازیں لشکری چہ ہور دیں چہ کرمان و چہ خراسان، بیرجند و زابل، دگہ اے ہما زمانگ ات و ہنچوش ہوائی ہواپیما و جنگولان بالی گرابان کہ چہ برزا ہم توپ و بمبش کہ دور داد، گو آ بلوچی زہما و بلوچی پتیلئی تپنگان و آ بلوچی قدیمی تپنگان ای توپانی مقابلہ نہ اوشتاتنت و ادا انت کہ ما گندیں 1307 یا 1928 میلادی ہما زمان انت کہ دولت، لشکر امیر جہانبانی ییت بہ بلوچستان وارد بیت و بلوچستان گریت۔ البت مروچی ما ای پہکین تاریخا ای کتاب گوشت نکنیم، بلے آ چیزی کہ ای کتاب تہا چہ کتاب جندا وشتر انت و تاریخی تر انت و قدیمی تر انت، آ مقدمہ کہ یہ کتاب تہا چہ واجہ حسن تقی زادہ نبشتہ۔ ادا جہانبانی رند چشی کہ فرماندہ قشون و لشکر بیت، گڑا روت فرانسہ درس وانیت و بعد از چون سال درس ہلاس کنت و ییت، گڑا وزیر جنگ بیت۔ گڑا ہمے وہدی کہ وزیر جنگ بیت، دوبارہ یاد کپیت کہ ای وتی کتابا چاپ بکنت۔ نو ای وہدی بازیں سالے گوستہ۔ نی ہمے وہدا لوٹیت چہ واجہ حسن تقی زادہ کہ یک نویسندہ و تاریخ دانی، چہ آئی لوٹیت کہ تو یک مقدمہ و پیش لفظ و پیش گفتاری پہ منی کتابا بنویس، یا تاریخی۔ نو ای واجہ ہما مقدمہ یا نویسیت۔ پرچے کہ شمی خدمتا ما عرض کت، کتاب جند واقعاتی کہ بلوچستان گو امان اللہ جہانبانی یا پیش یہتگند، 1307 ہجری شمسی انت، بلے ای کتاب چاپ 1336، یعنی تقریباً 29 سال رند امان اللہ جہانبانی رند چہ وتی آ واقعاتا بلوچستانا کہ یہتگ و بلوچستانی سری ارش برتگ و بلوچستانی گپتہ، رندا ای کتابی نوشتہ۔ و ہمی وہدا نی لوٹی چہ واجہ حسن تقی زادہ کہ تو بہ عنوان تاریخ شناس یک مقدمہ دربارہ سرزمین بلوچستان و مردم بلوچ بنویس کہ من آیا در پیش لفظ و پیش گفتارا پایدہ بگراں۔ اشی بہ کہ یہ واجہ یک مقدمہ نویسیت، نی آ مقدمہ وشتریں چہ آ اصل کتابا۔ اصل کتابا غیر از پریشانی و بلوچستانی گرگ و بلوچستانی سرا ارش برگ و مردمان جنگ و کٹگ و گار کنگ، دگہ خبری نیست کہ راست و دروگ ہورت ہورا۔ نی اے واجہ مقدمہ یا مروچی ما کمکی بررسی کنین و گفتگو کنین و پٹ پول کنین کہ واجہ حسن تقی زادہ یا در مورد تاریخ بلوچستان و تقسیمات بلوچستان در زمان گذشتہ و در مورد ادارہ بلوچستان، یعنی از لحاظ سیاسی چند قسمت بوتہ و چند ٹکر بوتہ بلوچستان آ زمانگے۔ بلوچستان مردم چہ کجا یہتگ انت و بلوچستان اصلی نام چی انت؟ و یک بہری ہم در مورد زبان بلوچی واجہ حسن تقی زادہ 100 سال پیسر گپان کن۔ آ زمانگ تہا واجہ زبان بلوچی ءَ بہ دو قسمت و دو لہجہ تقسیم کنت، بلوچی جنوبی یا مکرانی، بلوچی شمالی یا رخشانی و کوہ سلیمانی و ہما ملکانی۔ نی ہما پیم کہ ما گوشت، نی چہ ہمی کتابا ما کمی، کتاب فارسی زبان آئین، نو ہمشیا کمی چارین و ہمی باریا گپ کنین کہ ای واجہ سید تقی زادہ وتی کتاب تہا چی گوشتہ؟ ہاں، ای واجہ گوشگ تاریخ قدیم و عمومی بلوچستان۔ ای پیش گفتار لفظ در مورد بلوچستان، آئی مساحت، جغرافیا و اے بارہ گپ کنت۔ اے واجہ گوشیت کہ بلوچستان تقریباً ہما سرزمینی کہ بہ معنای عام جغرافیایی بلوچ قوم در اودا زند گوازینیت و حکمرانی کنت و اودا پیداگ بوتگ و اودا چہ دنیایا شتہ و آئی بلوچ نژاد و بلوچ قوم ڈیہ و ڈگار انت۔ آئی ء گوشنت بلوچستان۔ و چہ لحاظ جغرافیائی حسابا 24 و 32 درجہ عرض جغرافیائی و عرض شمالی و 48 و 70 درجہ طول شرقی چہ گرینویچ ء اے منطقہ واقع بوتا۔ و اے واجہ گوشیت کہ بلوچستان چہ لحاظ سیاسی ء چار قسمت انت۔ چہ لحاظ تقسیمات سیاسی آ زمانگا بلوچستان کہ انگریز یاتگ و واجہ جہانبانی ٹیما و اے وہدی کہ واجہ حسن تقی زادہ پٹ و پول کتا و کتابانی چارتگا، اے واجہ نظر انت حسن تقی زادہ ء۔ نی ما اشیا نقد کت کنیں، رد کت کنیں یا تایید کت کنیں۔ گوشے کہ ہو ہنچوشے۔ نی آ پیمی کہ من چارتا، بلے واجہ تقی زادہ حبر گیشتر برابر انت و اے واجہ حبرانی تہا نزوری ہم مان و چو جاہ ایت کہ وت ہم اے ملکان نیہتہ، بلے چہ ایدگرانی کہ نیہتگن و نوشتگنتش، اے واجہ حبر کموکے تچکتر انت۔ نی اے واجہ گوشیت کہ بلے آ دور تہا از لحاظ تقسیمات سیاسی بوتہ بلوچستان روچنندی یا بلوچستان غربی یا بلوچستان ایران۔ یک۔ دومی حصہ گوشی کہ بلوچستان انگریز۔ بلوچستان انگریز ہما منطقیانی گوشگ بیت کہ انگریزا کہ آ وہدی ہندوستان حکمرانی و پادشاہی ہم انگریزا گون بوتا، آ حصہ چہ کلاتا وتی نیمگا و وتی حکم چیرا کنت و جز نقشہ ہندوستانی بارت کہ پیشن انت و تروپ انت و کوہ سلیمان تا رود کومل و اے منطقیان آشانا جز وتی بلوچستان انگریز حساب کن و ظاہراً گوشی کہ اجارہ کتگ انت، بلے اے ٹیم انت کہ ہم خان کلات آیا ہم پہ زبردستی وتی حکمرانی چیرا کت و ہم اے ملکا کہ گوشی بلوچستان انگریز، اے ملکانی ہم پہ ظاہر حسابا اجارہ کتا، ولی در اصل اشانی زورگیری کتگن۔ سیومی بہر چہ بلوچستانا خان کلات حکمرانی انت۔ کہ خان کلات حکمرانیا آ وہدی بچارت کہ چہ کلات نیمگا بگر تا ڈاڈر و سیبی و خضدار و لسبیلہ و پنجگور و کیچ و مکران و اے ملکاں تمام شامل بوتگ انت۔ و چارمی حصہ ہم کہ شما دلگوش بکنید پہ چارمی حصہ یا کہ واجہ حسن تقی زادہ یک تاریخدان ایرانی نویسیت، چارمی حصہ بلوچستانی، سئے حصہ زانت، بلوچستان روچنندی یا بلوچستان غربی و بلوچستان ایران، بلوچستان انگریز، بلوچستان کلات و بلوچستانی کہ گو ہند و پنجاب و سندھ ہور بوتا۔ خب، اے قسمتی کہ بلوچستان گو ہند و سندھ و پنجاب ہورین، ہم آئیے جمعیت چہ ایدگہ بلوچستانا گیشترین۔ بلوچانی تعداد و شمار و عدت چہ آدگہ قسمتان گیشتر انت۔ و دیرہ غازی خان، اگر شما یہ دگہ کتابان تاریخی اشکتا، بلے ای واجہ حسن تقی زادہ گوشگ انت در کتاب عملیات قشون در بلوچستان، واجہ امان اللہ جہانبانی کتاب انت کہ ای واجہ ہنچو گوشیت کہ دیرہ غازی خان صوبہ یا اودا بلوچ ہست پنجاپا و یعقوب خان منطقہ یا دیرہ یعقوب خانا و سندھا۔ سندھ ہم آ زمانگا بلوچانی حکم و حساب، حکمرانی چیرا بوتا، کہ واجہ تقی زادہ، حسن تقی زادہ چہ لحاظ تقسیمات سیاسی گوشتند۔ نی ما چہ لحاظ اداری نی پدا یا ایشیا بررسی کنیم۔ نی از لحاظ سیاسی چار بلوچستان تا و از لحاظ اداری پنج قسمت و یا پنج ٹکر، پنج بہر واجہ حسن تقی زادہ گوشگ انت چہ لحاظ ادارہ و اداری حساب و کتابا و آیانی جمعیتا و نفرانا کہ مردمانی مچی و جمعیت و چینچکی چہ اندازہ بوتا۔ ای واجہ گوشیت کہ اولا بلوچستان انگریز، بلوچستان انگریز گوشی کہ 9403 میل مربع بیتا۔ مایل مربع 9403 مایل مربعانا کہ ہما گندمک پیمان نامہ انت کہ رند چہ اشی کہ بلوچان پروش ورنت، انگریز ییت ہندوستان گریت، پدا لوٹیت کہ بارڈر و سیمسر و حد بگیشینیت تا یہ دگہ ملکان میاینت، آئی مزاحم مبنت و دزمانجنی مکنت، ہمیشہ سیمسر و مرز گیشینی انگریز، بلوچستان ہم ٹکر ٹکر کنت، یہ دگہ ملکان ہم ٹکر ٹکر کنت۔ و یکی چہ ہمی قراردادان، قرارداد گندمک کہ 1879 ای قرارداد بندگ بود و 1887 ہمی منطقہ ٹکر کہ ای منطقہ افغانستان ولی بلوچ تنت، اشانش گو انگریزا یعنی گو ہندوستانا ہور کتن۔ نی یہ حصہ گوشیت کہ 9403 مایل بوتا کہ یہ مایلانا من بہ کیلو متر مربع بدل کتگا، یعنی 24500 کیلو متر مربع کہ بہ اندازہ یک مزنین شہرستانی کہ آ وہدی چنت شہرستان مئی ہور کنے، ہمے اندازہ بوتا، یعنی 24500 کیلومتر مربع ایشی بلوچستان انگریز گون بوتا۔ و حکومت انگریز ظاہراً و رسماً وت اودا حکومت کتگ و آئی جیش و نوکر و مردم درو ہندی و انگریز بوتگ۔ دومی حصہ، اے ہما خان کلات یا حکمرانی بلوچان در کلات ہیں کہ اے بہرا تقریباً 79382 مایل مربع آئی شمال و جنوب پہنات و تک و گور انت۔ نی ہمشی تقریباً بیت 205,599 کیلومتر مربع۔ ہاں؟ اودا بچار، 24,000 کیلومتر مربع و 500 انگریز ءَ گونے، 205,000 کیلومتر مربع خان کلات ءَ گونن تو حکمرانان کلات ءَ گونن اے مدت تہا۔ نی ہمے وہد انت کہ انگریز ہم خانات کلات ءَ گپتہ و پروشی داتگ انت، یک حکومتی نیمہ مستقلی ہست انت کہ حکمرانان کلات زیر نظر حکومت انگریز بہ ہمایانی مصلحتا حکمرانی کنن۔ نی اے وہدا براہویانی حکمرانی بوتہ و چہ احمد زیانی حکومتا چہ اودا بگرے تا خان یار احمد خانی زمانگا اے حکمرانان اے منطقہ کلات سرا حکمرانی کتہ و لسبیلہ و خاران کہ آ وہدان ما گوشت کہ نصیر خان نوری زمانگا و مہراب خانی زمانگا ہم جام لسبیلہ بوتہ و خارانی منطقہ یا کیچی حکمرانی، گرچہ ہر یکے بری جدا بوتگند، اے حکمرانان بلوچانی بری ہور بوتگند، بلے اے وہدی در حکومت خان کلات بنت۔ اے وہدی کہ واجہ حسن تقی زادہ نام برگ انت و پیشی برنامہ یعنی تہا ما اے بارہ یا گوشت، چہ ابتدایا بگرے تا مہراب خان شہیدی بارہ یا ما اے بارہ یا گپ کت۔ پس اے دومی بلوچستان بوت۔ بلوچستان انگریز یک، بلوچستان حکمرانان خان کلات دو، سیمی او ہما منطقیان اتنت کہ مری و بگٹیان گونند۔ مری و بگٹیان ہم اے وہد تہا 7129 مائل مری بگٹیان کہ تقریباً 18,500 کیلومتر مربع اے منطقہ انت کہ مری و بگٹیانی حکمرانی دست چیرا و نندجا از لحاظ اداری اشانی ملک بوتہ۔ و دگہ یک بہری دگہ یک بہری ہم کہ چہ کلات نیمگا ہم پدا ہم انگریز طرفا ہمائی کہ اجارہ بوتہ، یک قسمتی کہ ہما انگریز گوں وت ہور کنائینت چہ افغانستانی نیمگا و یک قسمتی ہم پہ ظاہرا اجارہ ای کت۔ آئی ہم 7129 مائل، یعنی 18,464 کیلومتر مربع انت۔ و دگہ یک منطقہ ای پنچمی و آخری کہ ایشی بلوچستان روچ نندی انت یا بلوچستان ایران، کہ اے منطقہ تہا ہم 175,000 مائل انت۔ آئی تک و پہنات ہما انگریزانی حساب کتابانی حسابا 175,000، تقریباً 175,000 کیلومتر مربع حسابداد جنگ بوتہ، تقریباً 60,000 مائل یا 60 خوردہ ہزار مائل انت کہ 175,000 کیلومتر مربع انت۔ اے پنچمی حصہ کہ اگہ شانا درستانا ہور بکنے، آ 205,000 و اے 175,000 بلوچستان روچ نندی نیمگا و آ قسمتی کہ چہ افغانستان جدایش کتا و آ قسمتی کہ انگریز اجارہ کتا و آ قسمتی کہ در سند و پنجاب نیمگا بوتا، من فکر کناں چہ ہنوگیں ایران مچیا نزدیک بوتا، یعنی وت یک مزنین تک و پہناتی شمال و جنوب و یک مشرق و مغربی بوتگی مزنین۔ نی اے ہست چہ لحاظ اداری، چہ لحاظ جغرافیائی ہم ما شما اشکت و چہ لحاظ جغرافیائی و سیاسی و چہ لحاظ اداری ہم کہ پنچ جاہ ات۔ و ہنود واجہ حسن تقی زادہ در مورد اشی کہ نژاد بلوچ کمکی اشارہ کنت کہ بلے اے منطقہانی تہا ہم بلوچان نشتگ انت و ہم براہویان نشتگ انت و پیسرا ہم جتاں ہمد بوتگ انت و ہنچوش کہ اشاں چہ کجا یہتگ انت، دگہ ہم قومان ہستن کہ واجہا ہم تاجیکان نام بارت و ہم چہ افغانانی قوما ہم نام بارت کہ اے منطقہان یہتگ انت۔ نی اشی کہ چہ اندازہ اپہ اے برابر انگو تاریخان نو ہمدان انت کہ یہ باید نقد ببیت یا نقد مبیت۔ ما بچاریں کہ تا چہ اندازہ آیا نوشیروانیانا چہ ہمے قومان زانت کہ چہ ہمونگو یہتگ انت و آریائیانا کہ چہ اصفہان و چہ آ ملکان یہتگ انت۔ نی جمعیت حسابا ہم چیزے گوشیت و چہ آیانی نژادا آیان بہ یک طرفی بارت، براہویان بہ دراویدیان بارت و چہ لحاظ جمعیت، چہ لحاظ جمعیت گوشیت کہ اے موقعی تقریباً یک قرن پیش جمعیت منطقہ کلات نیمگا 300,000 نفر بوتگ انت۔ خب آ زمانگا اگر حساب بکنے کہ یک چہ ماموران انگلیس رند چہ مدتیا گوشیت کہ ہنو اے منطقہ 1 میلیون نفر ہست، یعنی آ قدیمی زمانگا کہ حسابش کتگا 300,000 بوتگا۔ پدا 10، 20 سال رند کہ حسابش کتگن، 1 میلیون نفر بوتگن۔ ہنو ہم کہ تقریباً چہ آ 1330 یا بگر، یا چہ آ زمانگا قریب 100 سال یا 70، 80 سال بگرے، نی آ جمعیت بہ 10 میلیون برز رفتہ رستہ۔ و گوشگ انت کہ اے دگہ منطقہ یا اے واجہ روایت حسابا تقریباً 105,000، 105,000 ہمے زمانگ تہا بلوچان در کلات بوتگن و 300,000 اے وہدا براہویان در کلات بوتگن۔ بلے سندھ و پنجابا بیا گوش بکن کہ بلوچی جمعیت گیشین و بازین ہم در قدیما بہ طرف سندھ و پنجاب رفت، ہم چہ سلجوقیانی جنگ و ارشا، دیلمیانی جنگ و ارشا، قاجاریانی جنگ و ارشا، مئے وتی حاکمان محلی ظلم و زورا و مالیات گیریا، قاجاری گو رضا خانی ظلم و زوراکیان و ارشان و حملیان، راست گوشان، مئے بلوچ رفت بہ طرف سندھ و کراچی، رفت بہ طرف مشکتی نیمگا، رفت بہ طرف زنگبار نیمگا، ولی گیشتر راہ دریائی نلوٹت و راہ زمینیت ہمے سندھ و پنجابی نیمگا شتاں۔ نی ہمے زمانگا گوشیت کہ در منطقہ سندھ و پنجاب بلوچان 1,018,000 نفر بوتگن۔ یعنی ہما وہدی، ہما قدیمی زمانگا بلوچاں پہ انگریزی حساب کتابا، پہ واجہ محمد سید تقی حسن تقی زادہ حسابا 1,080,000 جمعیت بوتگا و ہما ٹیما در سال 1901 میلادی، یعنی 1901 میلادی کہ ہنو 2017 انت، 116 سال پیش بلوچان 1,018,000 در سند بوتگن و براہویان ہم کہ بلوچ انت، آیا ہم 49,000 بوتگن در سند نیمگا۔ و بلوچستان روچنندی نیمگا و بلوچستان ایرانی نیمگا یہ واجہ گوشیت کہ ہما 100 سال، 117 سال پیش 300,000 جمعیتی بوتا و ہنو ہم انشاءاللہ کہ چہ چند میلیونا گوستگ انت و اگر گو تیاب گورو جاشک و آ منطقه آنو حساب ببند و باز روان۔ نی رندی حسابا واجہ رو بہ زبان نیمگا گوشیت کہ بلوچستانی تہا بازین لہجہ ای ہست و ہنچوش انت کہ روچ درہت روچ نندی نیمگا یا برزا و جہلا بچارے ممکن انت بلوچان وت ہمدگرے گفتارا و گوشگوا مفہمند۔ بلوچستان مزنین و شایگانین کش و پہناتی ہستی، شمال و جنوبی ہستی و ہنچین جا ہست کہ راست گوشیت مردمان وت ای منطقه آدگه منطقه لهجه نزانند و اگر بیاین بنندین بلوچی لهجه‌یان بچارین، ما گیش چه 100، 200 لهجه بلوچی حساب کت کنین و اشی یک زبانی شایگانی انت، یک زبانی قوت انت و اشی کہ بلوچی زبان وت یک مزنین زبانی کہ آئی تہا ای واجہ بہ دو زبان تقسیم کتا، گرچہ یہ دگہ زبان شناسان زبانا بہ زبانهای، مثلاً بہ لهجه‌های شمال شرقی ایران و بہ رخشانی، بہ جنوبی، بہ کجا قسمتهان تقسیم کنن، ولی ای واجہ بہ دو قسمت کتگن، تقسیم کتگن، لهجه شمالی و لهجه جنوبی۔ نی و ہنچوش براہوئی زبان، آئی ہم کہ وسط بوتگن، چو براہوئیان وسط انت و کلاتان، ہمے باعث بوتگ کہ زبان در بہ دو قسمت شمالی و جنوبی ببیت۔ شان درستان در ہمشی نبشتگن، بلے شان من یادداشت برداری کتگن تو خلاصہ اون کتگن و تمام در مقدمہ کتاب قشون، عملیات قشون در بلوچستان امان اللہ جہانبانی نوشتگن و من شان خلاصہ برداری کتگن۔ نی ای زبانگ تہا گوشیت کہ بلے یہ ہما تاریخ انت کہ یونانیانی حسابا گدروسیا بوتہ و اسکندر یہتہ، آئی ہم در مورد بلوچستان گوشتہ، سلجوقیانی زمانگا ہم یہتگن، دیلمیانی و بلوچستان، بلوچاں ہنچوش پتر رفتگن و ہنچوش چہ اول قرن ہجری ہبر کنت کہ در زمان اول قرن ہجری کہ عربان یہتگنت و ای زمانگا ہم مکران نام گپتہ و مکران نبیسگ بوتہ و ای موقع ہم بازین قومی چہ جت ہم اینگور بوتہ و ہنچو استخری و کتابانی تہا و مسعودی کتابانی تہا ہم یہتہ در قرن چارما، ای ہم واجہ حسن تقی زادہ این گوشگیں کہ بلوچان ای وہدی کوہان کرمان بوتگن، کوہای برز کوہ کرمان، کوہای بارز کرمان کہ چہ کرمان بگرے کشگ بنت یایان تا بشکرد نیمگا و بمی نیمگا و تل شہداد یا جنپک شہداد کہ ہما کوہک شہداد حساب بی۔ ای ٹیما مسعودی استخری گوشن بلوچ قفس در ہمیں قسمتا بوتگن و اشان ہم آقای حسن تقی زادہ گوشگین کہ ای واجہ بازین خوبیں تحقیق کتا چہ ایدگہ ایرانی نویسوکاں، اے واجہ قدیمی تر انت و کمکی بلوچی ہم نوشتہ۔ ہنچوشی واجہ گوشیت کہ بلے اشانی پیشی قصہ بلوچانی جنگ چہ گیلان انت کہ گوں نوشیروان جنگ بنت و ہمے وہدا حیاتلہ ہم گوں بلوچان جنگ کننت، بہ طرف مکران و بہ ہمے منطقہانی آینت، کرمان آینت، رند ہم سلجوقیان آینت، سلجوقیان 650 ہجری آ کہ ہمے وہدی انت کہ بلوچان بہ طرف سندھ و پنجاب و ہندوستان ہجرت کنن، مہاجرت کنن و ہمے وہدا ہم نام گرگ انت واجہ حسن تقی زادہ چہ چاکر و گوہرام، چہ چاکر و گوہرام و میر سہراب دودائی ہم نام گریت کہ ہمے زمانگا ہم آیا ہم بہ طرف ہمے منطقہ مہاجرت کت، چہ دشمنانی حملہ و ارش سببا بہ ہما منطقہ رفتن۔ و پشتری یت بہ ہما براہویانی حکومتا، میر عمر میرواڑی زمانگا، میر چاکری حکومتا و رندا یت بہ احمد زیانی حکومتا تا دورہ یت بہ عبداللہ خانی زمانگا کہ عبداللہ خانی دورہ بگو نادر شاہی زمانگا ہم دور انت و آئی حکومت شگرب و مغرب، شمال جنوب سک مزن بوتگ و رند چہ آئیا، آئی کشگا محبت خان یت۔ محبت خان، عبداللہ خان 37 سال، 37 سال حکومت کن و رند چہ آئی محبت خان و آیا ہم 50 سال حکومت کنن۔ یعنی 50 سال حکمرانی در آ منطقہ کلات شانی حکمرانی بیت۔ و رند چہ آخرا ہمیشن کہ انگریز دستمان شانی کرد و تا خان یار احمد خان زمانگا ای ہما دورہ انت۔ و زبان بارہ یا نوکو وقت نیستیں، در زبان بارہ یا کمکی بگوشیں۔ چہ ہمیں کتاب جندا گوشی کہ من کمی بلوچی شمالی پہ نمونہ یارتہ، بلوچی شمالی و بلوچی جنوبی واجہ حسن تقی زادہ یا پہ مثال یارتہ، ای گوشی کہ بلوچی شمالی انت و جنوبی انت، جنوبی ء مکرانی ء گوشنت و جنوبی کموکی گیشتر شایگانتر انت و درستین ملکانی پتایتگ انت و چہ رخشانی و سرحدی و شمالی ء رایجتر انت و گیشتر مردم گوں آئی ء ہبر کننت۔ ادا یک مثالی آرتگی، یک قصہ ای آرتگی، ای واجہ ہم بلوچی آرتہ و ما ہما بلوچی ء واناں پہ شما۔ قصہ اش انت کہ حالا ہر پیم کہ واجہ نوشتہ، ببخشی، چہ سگ و کچک کی قصہ یاری۔ و گوشی کہ کچکی گو گوشت ٹکری مدپا کوری گوزگ آیت۔ یک کچکی گو گوشت ٹکری مدپا کوری گوزگ آیت، آپ لاپا کہ وتی ساہگی دیت، وتی دلا گوشتی کہ یہ دگہ ٹکری گوشت انت۔ گوشتی گوشت ٹکری، دگہ گوشت ٹکری و پہ ہمائی گرگا وتی دپی پچ کت و وتی دپی پچ کت، گوشت چہ دپا، مدپا بیتا و گاری کتا، یعنی ہما گوشتی کہ مدپا بیتا گاری کتا، چو ہما زاغ و پنیر انت کہ یہ قصہ آپ کتابانی تہا وانتا کہ زاگا وتی دپ پچ کت و پنیری کپت، یہ کچکا ہم وتی آپی مانی دات و ہڈ و گوشت آئی دپا یات، وتی ساہگی آپ تہا دیست، دپی پچ کت کہ من ہما ہڈ گروں، یہ وتی ہڈی چہ دپا کپت و آپ تہا گار بوت۔ دگہ یک نمونہ ہم یاری واجہ شاباش بات، یعنی آ 100 سال پیش و یہ وتی مدتا، 1336 ء یہ واجہ بلوچی نوشتہ و لہجہ جنوبی و مکرانی۔ گوشی روزگاری ہستد یا پادشاہی، پادشاہ چک نبوت۔ رب جست کت پکیریا کہ من چک نبیت۔ پکیرا گوشت، تو بزیر اے لٹا بجن انبا، ہر دانگے بکپیت، تو بدے یکی کہ زالی بدے۔ و جتی کپت یا دانگے، چیت برتی، زالا را داتی و زالا وارت۔ کپی وارت و کپی دور دات۔ ہمے کپا کہ وارتی و یکی کپی دگہ گوشی کہ اپسی، ادا اپسی نزانتہ نوشتگی کہ گوزن، ولی اپس یا اپس، ہما اپس بلوچی، اپسا وارت۔ گوشی کہ چہ ہمدا گڑا آئیا چک بوت و اے چک کہ پیدا بوت، آئی نامی کت بہرام، بہرام شاہ، شاہ جہان، و اے اپس ہم ہمائی اپس بوت۔ دگہ یک جنوبی مثالے ہم یارتی کہ گوشی ادا دال و زال مانند، گوشی کہ دو مردی ہلکا دزیا شتنت، ہلکے عالما یکیا گپت و یکیا کور کت و در شتہ۔ آ کہ در شتہ، جزمہ جاری جت پیرینانا، نو مفہوم ایش کہ من وت ہم زبر وان کت نکناں۔ من شمارا یک چاچای گوشاں، اگر شما ای چاچا معما حل کت، گڑا منی ہمراہ بکشید، اگر نہ، شما چاچایا حل نکت و نزانت و گڑا منی ہمراہ مکشید کہ دوزی کتہ۔ دگہ ایشی ات کہ آئی نزانتش و ایشی وت وتی ای معمایا گوشت و آ مرد آزاد بوت۔ ای ہم بلوچی جنوبی ات، بلوچی شمالی یا رخشانی ات۔ مارا گیشتر چہ ادا وقت نیستن۔ انشاءاللہ اے کتاب عملیات قشونا دیمی برنامہ یعنی تہا گوشیں۔ تا دگہ پروگرامی و دگہ برنامہ انشاءاللہ شما درستین بلوچ راجا ہر کجا کہ ہستید، اللہی میار و باہوٹ کناں۔ السلام علیکم و رحمت اللہ و برکاتہ۔